رضوان ڀائي هي تون تون ايگريمينٽ ته صحيح ٺهرايو آهي سڄو سسٽم جيڪو فائل وارو آهي اهو سڄو ٽچ ڪرايو اٿئي ٺيڪ آهي جي ها هاڻي هتي جيڪڏهن مان اين آء سيون هڻي پنهنجون ۽ توکي جيڪو آهي سو صحيحون به ڪري ڏيان مان به ڪري ڏيان ۽ امان کان به صحيح وٺي ڏيان جي ها ڇو جو زمينون اسان جي نالي تي آهن ها ٺيڪ آهي ها امان کان به صحيح وٺي ڏيندس ۽ پنهنجو به اين آء سي ڏئي جي ڇڏيندس ها پر پيمينٽ جو ڇا ٿو ڪرين پيمينٽ ڪيئن پيمينٽ ڏيندين ڀاء توکي مان ڏيندس قسط وائيز ڏيندين يا ٽوٽل پيمينٽ معنيٰ جمع ڪندين؟ ٽوٽلي پيمينٽ ڏيندومانء. Total payment? ها. پيمينٽ هٿو هٿ وٺندو سائين پوء بعد ۾ معنيٰ گهڻا جيڪي آهن وٺندا آهن اهي چوندا آهن يار هاڻي ڳالهه ٻڌ تو اسان کي زمينون ڏنيون هاڻي فصل اسان وٺي فصل ٻه ٽي ڪري پوء قسطن ۾ ڏينداسين مون نه نه قسطون مان ناهي قسط ڀائي نه مان ڪيش ڏيندومانء. مون کي پئسن جو ضرورت آهي مون کي هن ڳوٺ مان نڪرڻو آهي ٻاهر وڃڻو آهي پنهنجو جيڪو سو جان پنهنجي زندگي اتي گذارڻي آهي هتي مان تنگ ٿي ويو آهيان ٺيڪ آهي ٺيڪ آهي ها ٺيڪ آهي صحيح الله خير ڪندو هي هاڻي فائل ان ۾ جيڪو سو هي فائل وٺ هن فائل کي فوٽو ڪاپي ڪري هڪڙو فائل تون پاڻ وٽ رکجانء جي ها ڇا جا فائل آهن ڇا جا ڪاغذ آهن ڇا ٿيو آهي اهو زمينن جو فائل آهي مان اهي جيڪي ٻه ٽي جريب پنهنجا آهن اهو هنن کي ڏنم کپايانس پئي ٿو. ڇو؟ ڇو منهنجي چهري تون ٻني کپائيندين؟ ها؟ دماغ ته تنهنجو خراب ناهي. پوء ڇا ڪيون امان؟ ته تون ٻني کپائيندين، ڪنهن ٻئي جو حصو آ، ڪنهن مهل گروي ٿو رکي، ڪنهن مهل وياج تي ٿو ڏي، ڪهڙي مهل ڇا ٿو ڪري، وري هاڻي تنهنجو اڃا حصو آ، مان توکي ٻني نه کپائڻ ڏيندم. امان نه تون. انگوٺو هڻائي، نه ڪا سائين ڪيائين. بابو ڪونهي، تون ماء آهين، پٽ مان آهيان، منهنجو حصو منهنجون زمينون ئي منهنجون ٿي ويون نه، ڇا ٿيو اٿئي امان؟ بابو ناهي ته منهنجون آهن، جيستاڻي مان جيئري آهيان نه، هر شيء منهنجي آ. ها. ته امان تون جيئري آهين ته هتي ڇا ڪنداسين، زمين نه پاڻي آ نه ڪو فصل ٿو ٿئي، هر سال ائين بنجر زمينون پيون آهن، کپائي جان ڇڏائي ڪٿي شهر جو. ڀلي بنجر پيون هجن، ڪجهه به هجن، ابي ڏاڏي جون ٻنيون آهن، مان نه کپائيندس، نه کپائيندس. ها. امان هاڻي ابا ڏاڏا ويا اسان ڪهڙو سزا ڪاٽيون نه بجلي ڳوٺن ۾ پئي ٿي اچي نه ڪو سگنل ٿا اچن نه پاڻي آ نه آبادي آ هر سال ائين بنجر ۾ ٻاهر معنيٰ وتون ٿا ڦري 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 زمينن ۾ بس نالي تي اسان جون زمينون ڪهڙي ڪم مان نه اڄ ڄائين نه سڀاڻي ڄائين ابا تون وڏيرڙو آن چار پئسا الله ڏنا اٿئي ڳوٺ جو وڏيرڙو آن توکي چار پئسا آهن تون ائين سڀني کان ڳاري ڳوري ڇوڪرن کان بهلائي ٻنيون وٺندو آن جا وياج ڏيندو آن جا وري جيڪو آ بس ائين گروي رکندو آن. مان ٻني نه کپائيندس. پنهنجو شرافت سان سهڻي نموني سان هليو وڃ. ناهي سودو ڪوئي به. هليو وڃ. ها چوائين. اما فصل ۾ ٿئي ڇا ٿو؟ هر سال نقصان پئي ٿو پئي. رهندي قرضا ئي پئي ٿا ٿيون. ٻه ٽي رپيا ملندا ڪنهن شهر ۾ هلنداسين پلاٽ ڪو جڳهه وٺي ڪري ڪا دڪان ٻڪان وٺي ڪاروبار ڪنداسين سک سان گهر هلندو. خدا کي مڃ هاڻي هنن کي ڇڏ. اهو به ڪري ڏٺوسين نه. توکي ڏناسين نه. ها تو ڪيا نه ڪاروبار. هليئي. هليئي ڪاروبار. هليئي. هاڻي ڪاروبار هي هتان کان مان وڃان چار ڪلاڪ پنج ڪلاڪ پنڌ ڪيان اتي پهچان سج لهي وڃي وري موٽي اچان هاڻي اهو ڪاروبار آهي. ڪٿي شهر ۾ جڳهه ڪا سٺڙي وٺي لائيٽ ٻائيٽ هوندي سڀ سهولتون هونديون شهر جون هن ڳوٺ ۾ ڇا ڪنداسين امان هر سال امان قرضائي ٿي تان جو ڀاڻ جيڪو سو ڀاڻ جي قيمت ڏسي پئي تون قرض لاهيندو آن ها تون قرض لاهيندو آن تنهنجا چاچا اچي قرض لاهيندا آهن مان پاڻ قرض لاهيندي آهيان مان پنهنجا پورهيا ڪندي آهيان ڪجهه به ڪندي آهيان مان قرض لاهيندي آهيان ٻني مان نه کپائيندس. ڇهه مهينا زمينن تي لوڙيندو ڪير آهي؟ ڇو نه لوڙيندين؟ تباهه ڪير ٿيندو آهي؟ پاڻي جي وارن تي. اهو چڪر رهي ايندو آن اڄ هنداڻا ويا هليا اڄ ڀينڊيون نه ٿيون اڄ آهين ئي نڀاڳو تون ڄائو ئي نڀاڳو هي، تو تي مان هٿ رکيو هو نه، تون مان کي ئي چوٽان ڏنيون، تون مان کي ئي چوٽان ڏنيون ماء کي. پيء ته گگدام ڪجهه چوندو ئي نه هئي، ڪڇندو ئي نه، ويچارو مري ويو سڄي عمر کير کپائي کپائي توهان کي پالي، تعليم ڏيارائي ۽ ڇا ڪئي، عشق بازين کان سوا ڇا ڪئي. امان هتان فائدو ڪهڙو پوندو پاڻ کي، ڀاڻ جي ڏسين ٿو ته ٻوري ڪيتري آهي ڀاڻ جي مهانگي ۽ هو جيڪو تو ڪارو جيڪو تو ڊي اي پي آهي اها ڪيترو مهانگو آهي. او ڊي اي پي جا پٽ، ڊي اي پيء جا پٽ، ماء هوندي آ، ٻني به هڪڙي ماء آ، ملڪيت ماء آ، ماء جيئن سڀ ڪجهه آ ته ملڪيت به ائين ماء آ، مان ٻني نه کپائڻ ڏيندم توکي، تون نڀاڳو آ وڏو. اٺ مهينا ماء لوڙائي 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 آخر ۾ نقصان ڏي، اها ڪهڙي ماء آهي امان، اهو ماء وارو ڪم ڇڏيو، هاڻي مهرباني ڪري ڪو شهر ۾ هلي ڪو ڪاروبار ڪنداسين، ڪو پلاٽ وٺنداسين، ڪو ڪا نه ڪا ريڙهو سيڙهو هڻي ڊيلي جو معنيٰ هزار پندرهن سئو ڪمائينداسين. ريڙها به تو هنيا. ريڙها به تو هنيا. تو ريڙها تون ڀاڳ کي وڏو آزمايو تنهنجو پير ئي ڪاريء تي آ. تو ريڙها به هنيا تو گهڻو ڪجهه ڪيو. ڀائرن کي به ڦري فقير ڪئي رهندو ڪندو ويچارن کي. هاڻي وتن ٿا کنندا رڳو پاڻ کي. حالت اها اٿن. ها هل چوانء ٿي. ادا تون مهرباني ڪري وڃ هليو. رضوان تون بيهه يار رضوان بيهه رضوان ڀائي تون بيهه. معتبر آهي ٻني وٺندو مان مري وئي آهيان ها. اما تون ته گهر ۾ هوندي آهين سڄو حساب ڪتاب مان ڪندو آهيان مون کي خبر آهي نه. ڇا جا تو حساب ڪتاب ڪيا تو حساب ڪتاب ڪارو ڪيا. ڀاڻ جيڪو سو ٻوري ڪيتري ۾ ملي پئي ٿي اڇو ڀاڻ جيڪو سو ڪيتري ۾ پئي ٿو ملي ٻج ڪيتري ۾ ملي ٿو فصل جيڏي مهل لهي ٿو ته اها ئي سرڪاري اگهه جيڪي آهن سرڪاري اگهن تي معنيٰ اسان اڃا 50 60 هزار گهران ڏيندا هئا مان. تون کائي ٿو وڃين اگهه به صحيح آهن سڀ ڪجهه صحيح آهي سڀني جا فصل صحيح ٿا ٿين تون کائي ٿو وڃين. اڳواٽ جيڪو کائيندو آهي نه، انهي جو هر هارو هوندو آهي. جيڪو اڳ اڳ کاڌيء ۾. امان. اڳ کاڌيء ۾ ٿا وڃن سڀ ڪجهه. ادا تون هل. مون کي ماء جيجل جو قسم آهي جيڪڏهن مان روپيو کاڌو هجي نقصان اڙي تون ويهه نه رضوان ڇا ٿيو اٿئي يار. يار بس مان. توکي مان ٻڌايان ٿو نه توکي فائل مان توکي ڏيان پيو ته تون فائل جي ڪاپي ڪرائي تون کپرائي هل ابا هل تون هل ٻني نه کپائيندس نه کپائيندس ٻني او اتي سامهون سڙڪ وٽ لڌي ڪلهوڙي جي هلي پئه چڱي طرح هلي پئه هلي پئه ته هي فائل ڪيائين نه وٺ. خراب. هي فائل وٺ هي جيڪي ٻنيون اٿئي نه هن چڪر مان فصل بصل ڪون ڪندوسانء جنهن به هارين کي ڪڙمين کي ڏيڻو اٿئي نه وڃي ڏجان ٺيڪ آ اهي زمين هتي پيو هوندئي هتي تون کپاء نه اها ماء آهي نه منهنجي انهي ماء ۾ ئي مون کي دفن ڪجان ٺيڪ آ هي وٺ. آهي ته اهڙو ته اتي دفن ڪيائين ها جيسين تائين توهان جي اها پراڻي ڏاڏي دور واري سوچ آ نه اهو اسان کي سڌرڻ ئي ڪونه ڏيندي. ڏاڏي ته ويچاري محنتان ڪيون نه اهي ٻنيء ٽڪرا ٺاهيا ڏاڏي ته ڪيا نه. محنت ڪونه ڪئي اسان کي ڦاسائي ويو عذاب ۾ ڦاسائي ويو جيڪو هر سال اسان قرضا ئي ٿيون سرڪار اگهه ڏي ئي ڪونه ريٽ ئي نه ڏي ان جو. تو ڪيو آ قرضائي قرضائي سامايو آئون تو ڪيو آ قرضائي تو جيڪو آ جايون کپايون تو نوجوان آهيون نوجوان تباهي مان ڪئي آ تون ائين نٿو چئين ته مان تباهي ڪئي آ سڄي هل چوانء ٿي. ڇو اسان کي ترقي جي طرف نٿا ڪڍڻ ڇڏيو ڇو شهر جو ماحول نٿا ڏسڻ ڏيو اتي ئي ڳوٺن ۾ اها ئي ابي ڏاڏي کان وٺي اهي ئي حالت آهي ماڻهو بنگلا ٺاهي ڪل ڪلو ڪونهي مون سان گڏ هيا شهر ۾ وڃي بنگلا ٺاهيا اسان جي ڪوٽن پيا رات جو نانگ اڙي پئي ٿي لعنت پئي مان ستو پيو آهيان. ها هل هاڻي هل وڏيون ڪوششان ڪيئي بنگلن ٺاهڻ جون وڏيون ڪوششون ڪيئي پيء مددان ڪيئي ڪراچي ۾ به فليٽ وتئي هر شيء ڪيئي پوء تنهنجو تئو الائي ڪنهن مليو ڪنهن تئو ملي هر هتي هر هتي رهين راهو جي پهين باهو جي هل ڀائرن کي به تباهه ڪرڻ وارو تون آن ڪو ٻيو آ ڇا؟ الله کي داد آ منهنجو الله کي توهان نٿا سڌرائي ڏيو هتي مان کي تباهه ٿا ڪيو الله کي داد هل هاڻي هل. تباهيون ته تو ڪيون ڇا بچائي ڪجهه به نه بچائي هاڻي اها ٽڪري ٻنيء جي بچي آ اچي ڇتو ٿيان ته انهي ۾ به منهنجو حصو آ ڇا جو تنهنجو حصو آ اڱوٺو ٿي حصو ٻيا ڄڻ ڪانهن ڇا ويچارا گگدام غريب ڪي چريا ٿي آهن ڪي کريا ٿي آهن هو نئون وتي ٿو لوٽ کنندو ته ڪيان ڇا هيء ڪار آ هيء ڪار آ هيء ڪار آ باهه ڄائي ڪري نڀاڳا سامائين عذاب ڪئي هان کاتا ٿي ڄانس مان هن کي سيون مان هان چري.